اللهم صل على سيدنا ومولانا محمد رأس محمد عينين محمد أذن محمد لسان محمد بيان محمد فرقان محمد اللهم صل على محمد صداقت محمد شرافت محمد أمامت محمد اللهم صل على محمد اسم جسم قسم محمد اللهم صل على محمد رحيمنا كريمنا شفيقنا محمد اللهم صل على محمد اولاد محمد بنات محمد ازواج محمد اصحاب محمد سبحان الله اللهم صل على محمد مدني محمد شيرين دهن محمد خوشبو بدن محمد شاه زمان محمد آمنا بچن محمد اللهم صل على محمد رحمت والا رحمت والا رحمت والا رحمت والا محمد اے جان مٹھا محمد کہنا مٹھا محمد دل دی توا خدا ہیا پڑھدا خدا صل على محمد اللهم صل على محمد تاریاں دے برگ چراغ تیرے واسطے میٹھے میٹھے میویاں دے باغ تیرے واسطے انب تیرے واسطے انار تیرے واسطے گل ہری چھال دا تیار تیرے واسطے مجد دے دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنانیاں شہد تیرے واسطے کی کی نی کیتا رب نے قبول تیرے واسطے دتا آمنا دے لال دے رسول تیرے واسطے اللہ سبحان اللہ اکھ جنی سونی ہوے نور نال سجدی جنت وی منے آئے حور نال سجدی پر صبر اس گل وچ شک کیڑا باقی ہے ساری کائنات پئی حضور نال سجدی اللهم صل علی محمد شمس الضحا محمد بدر الدجا محمد قمر الاولا محمد میں سج کے سونا مکھڑا جج ویکھن دا ہے بکھڑا تھر جان اکھیا میریاں جو سنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی تلوار دی دھار کہے کوئی بجلی دا چمکار کہے کوئی چن دا لشکار کہے میں چن اکھاں انصاف نہیں چن دا اپنا چہرہ صاف نہیں اللهم صل علی محمد روایت کریندا صحابی مرارا ایک رات میں ڈٹھا محمد پیارا قدموں میں فاروق نبی کے قدموں میں عثمان بھی نبی کے قدموں میں حیدر بھی نبی کے قدموں میں جبریل نبی کے قدموں میں عزت بھی نبی کے قدموں میں عظمت بھی نبی کے قدموں میں فرشاد اے محمد چند بھن دکھائے محمد دشمن جو اے محمد چادر بچھائے محمد اپنا پڑھائے محمد سینے چلائے محمد کلمہ پڑھائے محمد ٹوٹ گئے سنم تیرا قدم کیا ہے عرب کیا ہے عجب بعد از خدا بزرگ تو ہی کسا مختصر مل کے بولو اللهم صل علی محمد اللهم صل علی سیدنا و مولانا محمد و علی آلہ و بارک و سلم و صلو علی سبحان اللہ سبحان اللہ میرے انتہائی واجب الاحترام میرے بزرگو عزیزو دوستو بھائیو
اج دا اے پروگرام سیرت النبی دے حوالے دے نال جس دا موضوع امام الانبیاء عظمت قرآن رکھا گیا طریق جامع مسجد اقصا دے اندر الحمدللہ جتنے مہمان تساں سجے او تشریف گھن آئے سبحان اللہ اج دے میزبان محترم جناب بھائی طیب صاحب محترم بھائی حفیظ صاحب مولانا وقاص صاحب دیگر کنادی جتنی ٹیمیں جنہوں نے بڑے محنت اور کوشش اور لگن دے نال پیار محبت دے نال گلدستہ سجایا اللہ ہی پروگرام کو اپنے ہاں قبول اور منظور فرماوے اور اسا سارا اللہ اپنے حبیب کی سچی محبت نصیب فرماوے مولانا سارے محترم بھائی مولانا صلی اللہ صاحب اور محترم قاری محمد مجمل صاحب دیگر علماء کرام جتنے تشریف فرما ہے میں سب کا مشکور بھی ہاں قرآن مجید کی آیت مبارکہ جڑی بیان کیتی گئی ان دے اندر اللہ نے اپنے پیارے محبوب امام الانبیاء سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر فرمائے اللہ نے اپنے پیارے حبیب کو اے مقام اور شان عطا فرمائی ہا اللہ نے سارے نبی کو شان عطا فرمایا لیکن جڑا مقام تے مرتبہ تے بلندی تولے میرے پاک پیغمبر جناب محمد مصطفی سارے اکھ بلند آواز صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی نہیں آیا قرآن پڑھو میرے محبوب دی عظمت دی گواہی احادیث پڑھ کے دیکھو اللہ نے میرے پیارے پاک پیغمبر پر یوں سمے ارشاد فرمائے کہ جڑے کہیں نبی دے بارے دے اندر اللہ پاک نے نہ فرمائے انبیاء علیہ الصلوۃ والسلام اپنے دور دے اندر اپنے علاقے دے اندر اپنی بستی دے اندر اللہ نے نبوت لیکن جے ویلے واری آئی آمد تر یتیم دی اللہ نے ارشاد فرمایا نہ علاقہ نہ قوم نہ قبیلہ مخصوص ایک علاقہ ایک حد مخصوص کوئی نہیں بلکہ جے تک خدا دی خدائی ہو سی او تک محمد مصطفی ہو سی سبحان اللہ لا اقسم بہاد البلد دا شہر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنے مسجد مبارک سے اٹھے سرکار نے سر مبارک دیتے چٹی دستار مبارک بدھی ہوئی ہے میرے محبوب نے سونا جبا مبارک پاتا ہوئے سرکار دے اکھی مبارک کچے لگے ہوئے امام الانبیاء